ومتتبعي قناة سكويلا توب. إذا اليوم إن شاء الله غادي نديرو لي زيكزارسيس باج 115. إذا سي المات بروميير أني كولاج. إذا إكزارسيس نيميرو 5 recouper la figure ci-dessus. إذا هاد الشكل نعاودو إعادة النقل ديالو. A tracer la demi-droite MP. إذا la demi-droite MP غادي نتراسيوه. Après placer le point E dans la demi-droite MP qui n'appartient pas au segment AB. إذا ما كينتميش ل E AB وكينتمي للنصف المستقيم اللي غادي نرسمو. Commençons les droites BM et AB. Deuxièmement, placez le point F qui soit aligné avec les points A, M d'une part et le point B, N d'autre part. إذا نمشيو نصاوبو البروميير كيسيون اللي هي دومي دغوات. إذا غوكوبينا الشكل ديالنا. دابا غادي نصاوبو دومي دغوات بي ام. ملي كنقول دومي دغوات يعني مسدود في ام بي وغادي لجهة الام. إذا دومي دغوات قلنا كيبدا من ام وكيدوز على وكيمشي. إذا هذا هو الدومي دغوات يعني الرأس ديالو هو ام. مزيان. إذا هنا نقدو نكتبو بأن هذا راه هو لو دومي دغوات. نديرو له هكا بي ام. إذا دومي دغوات بي ام يعني مسدود من جهة الام ومفتوح من جهة مسدود من جهة بي ومفتوح من جهة ام. إذا حنا تراسينا لا دومي دغوات بي ام. إذا نمشيو لا كيسيون الثانية. إذا دوزيام كيسيون بي بلاسي ان بوان او دو لا دومي دغوات بي ام ام بي. إذا الدومي دغوات غنطراسيو النقطة او. إذا لا دومي دغوات راه ملي قريت أنا درت بي ام ولكن هو راه ام بي الرأس ديالو هو ام وعنده الطرف ديالو هو بي. إذا ام بي هو نصف المستقيم. إذا نرسمو او لهاد النصف المستقيم وما كتنتميش لأب. إذا نقدو نديروها مثلا هنا أو نقدو نديروها هنا. اختاروا او فيما بغيتو يا إما هنا إما هنا. إذا ما كتنتميش للمستقيم أبي. وخاصني نقرا مزيان هاد المرة الكيسيون. شوف إذا هنايا باش نقراو مزيان ونفهمو لأن الهندسة راه مشكل صعيب. هنا بلاصي لو بوان او. إذا هاد لو بوان او de la demi-droite MP ولكن كي نابارتيان با على سيغمون ابي. اذا ما كتنتميش لابي صافي. اذا النقطه غتكون خارج بي. اذا النقطه ديالنا ما تنتميش لهاد القطعه بي ام ولكن غتكون هنا مثلا نديروها هنا غادي نسميوها او. اذا حنا رسمنا لو بوان او كتنتمي للنصف المستقيم ام بي ولكن ما كتنتميش للقطعه بي ام. مزيان. إذا نمشيو كيسيون اللي من وراها. قال لك هنا كومونسون لي دغوات بي ام و ابي. هاد لي دغوات كيفاش دايرين؟ إذا لي دغوات عندنا البي ام هاد المستقيم بي ام والمستقيم ابي كيفاش دايرين؟ إذا نقولوا عليهم بأنهم مالهم. غنجيو نكتبو هنايا ابي لا دروات ابي مع اي لا دروات بي ام اولا ام بي بحال دونك مالهم هادو هما متقاطعين. سون 150 50 اون بي. اذا متقاطعين في النقطة بي. هذا لا كيسيون بي. اذا نمشيو نشوفو لا كيسيون سويفون. إذا بلاسي لو بوان اف كي سوا اليني افيك لي بوان ا اي ام. إذا نرسمو النقطة اف بحيث تكون مستقيمة مع النقطة ا والنقطة ام دون بار من جهة ومن جهة أخرى مع النقطة بي و ان صافي من جهة أخرى. إذا حنا غادي نرسمو المستقيمان باش نبينوهم. إذا تقاطع ديال المستقيمين ا ام و بي ان هو اللي يعطيني النقطة اف. إذا باش نحددو النقطة ديالنا اف خاصنا نرسمو المستقيم ا ام. نديرو المستقيم ا ام والتقاطع ديالو مع المستقيم بي ان. إذا نرسمو تا المستقيم بي ان. إذا المستقيم بي ان تا هو غادي نرسموه. إذا هذا هو المستقيم بي ان يعني مار من بي مار من المستقيم من نقطة ان.
يعني بي ان، يعني التقاطع ديالهم هو اللي كيحدد لي النقطة ديالي اف. اذا وغادي نكتب بان هذه هي النقطة اف. فوالا، بحيث هي اليني يعني مستقيمة مع النقطة ا اف ام من جهة، ومن جهة اخرى مع بي اف ان. اذا هذه هي النقطة اللي وصلنا. اذا نمشيو ننتقلوا للتمرين الموالي. اذا اكزرسيس 6 اون كونسيديري لا فيغور سويفونت. اذا نعتبروا هذا الشكل هذا. السؤال الاول كومون سون لي بوين ا بي سي ا بي سي دون لو بلان. اذا كيفاش هما دايرين. اذا هذا الشكل هذا غنعتبروه حنا درنا الشكل في جهه اخرى. دونك لي بوين عندنا لي بوين ا بي سي شنو غادي نقولوا عليهم؟ sont des points non alignés. non alignés. إذن هما ليست مستقيمية، نقط غير مستقيمية. إذن هما نقط غير مستقيمية. غادي نمشيو نشوفو لا كيسيون الثانية. إذن عندنا بي سيتي 3 بوين نون أليني دو لي فيغور. إذن 3 بوين نون أليني وحدين أخرين. إذن عندنا أ بي سي نون أليني، وعندنا عاوتاني أ بي او نون أليني، وعندنا صافي. هادو هما اللي ماشي أليني، يعني ما كيتواجدوش في نفس المستقيم. إذا 3 بوين أخرين هما سي هما أ بي او. دونك لي بوين قلنا أ، قلنا البوين بي اي لو بوين سي. إذا هادو ماشي أليني. إذا نمشي للكيسيون سويفون. إذا ثانيا recopier et compléter par appartient n'appartient pas. إذا E واش appartient سيغمون ولا n'appartient pas au segment. إذا هادشي اللي غادي نعرفو. إذا E appartient سيغمون بي سي، ها هو بي سي، يعني كاش كتنتمي للقطعة بي سي n'appartient pas à la segment بي سي. دونك ما حد عندنا هاد الأو ما كايناش وسط السيغمون أ بي، هذا هو لو سيغمون أ بي ما كايناش هنايا. إذا نابارتيان با ما كتنتمي ليهاش، إذا ما كايناش وسط أ بي. هذه هي لو سيغمون أ بي، خاصها تكون هنا ولكن هي برا لو سيغمون. إذا كنقولو نابارتيان با سيغمون. عندنا بي، هاد لو بي واش كتنتمي للسيغمون أو سي؟ وي، ها هو دابا لو سيغمون عندنا هو هذا هو لو سيغمون او سي. إذا بي كتنتمي لو سيغمون، إذا تنتمي ليه. إذا نكتبو بي ابارتيان أو سيغمون او سي. إذا عندنا هنايا سي واش ابارتيان دومي دغوات او بي. فين هو دومي دغوات او بي؟ ها هو دومي دغوات، يعني الرأس ديالو هو او، والطرف ديالو هو بي. يعني غادي مجيت الطرف ديالو هو بي، يعني غادي هذا هو نصف المستقيم او بي. واش سي كتنتمي لنصف المستقيم؟ ونعم، إذا هي جات على النصف المستقيم او بي. إذا نكتبو سي ابارتيان على دومي دغوات او بي. دابا في لا كيسيون عندنا سي واش ابارتيان لا دومي دغوات بي او. فين هو دومي دغوات بي او؟ اذا الراس هو البي والطرف هو الاو. اذا هو هذا الدومي دغوات. دومي دغوات هو هذا اللي غادي نجي. واش سي كتنتمي ليه؟ اذا نابارتيان با. اذا ما كتنتميش لهذا الخط الاحمر، اذا هي نابارتيان با على دومي دغوات. اذا سي نابارتيان با على دومي دغوات بي او. اذا نمشيو للاكزرسيس سويفون. إذا exercice 7 A, B et C sont 3 points non alignés. إذا غير مستقيمية A و B و C، 3 نقاط غير مستقيمية. La perpendiculaire A, B, C passant par A coupe le segment BC en H. إذا العمودي على BC المر من النقطة A يقطع القطعة BC في النقطة H. Faire une figure. إذا أرسم بالشكل.
citer les deux triangles de la figure qui ont un angle droit. إذا هنا استخرج مثلثين لهما من الشكل لهما زاوية قائمة. La perpendiculaire à BC en B coupe la droite AC en E. إذا العمودي على BC يقطع العمودي على BC في B يقطع المستقيم AC في E. هنا comment sont les droites AH et BE. جوستيفي. إذا ما هي كيفية حالة المستقيمات AH و BE. علل جوابك. إذا هادشي اللي غادي نمشيو بعدا نشوفو لي 3 بوان سون نو انيلي درسموهم. إذا قالوا لنا 3 بوان A B C نو اليني. إذا غير مستقيمية. ها هما 3 ديال لي بوان نو اليني A B C. إذا A B C 3 نقط غير مستقيمة، يعني كيشكلوا لنا واحد مثلث. إذا السؤال الثاني ديالي لا بيربونديكولير A B C. إذا نرسموا العمودي على B C والمر من نقطة A، يعني غيمر من A وعمودي على B C وكيقطع لنا السيغمون B C فاش في H. إذا نرسموا العمودي. إذا قلنا العمودي على البي سي. إذا هو العمودي على البي سي والمار من نقطة A. إذا ها هي النقطة A مار من نقطة A، كيقطع البي سي في النقطة ماذا؟ في النقطة H. واو. إذا نحاولوا أننا نتراسيو المستقيم ديالنا. إذا احنا رسمناه كيقطع في النقطة H. إذا هذا هو المستقيم العمودي على بي سي. إذا نديرو التعليمة ديال العمودي بأنه كيشكل مع زاوية قائمة. إذا كيشكل مع زاوية قائمة وكيقطع القطعة ديالنا اللي هي بي سي كيقطعها في اش. إذا نمشي نشوف السؤال الثاني. إذا هنايا أولا فيغ لا فيغور حنا صاوبناه. ثانيا سيتي لي دو تريونغل كي زون ان اونغل دروا. إذا شنو المثلثات اللي عندهم زاوية قائمة. إذا انطلاقا من الشكل عندي المثلثات اللي عندهم زاوية قائمة بما أن هذا عمودي على بي سي. إذا لي تريونغل ديالنا غادي نجيو مثلا نديرو هما A AHB AHB et AHC. إذا هادو هما جوج ديال المثلثات اللي كيشكلوا زاوية قائمة بجوج أو اش. إذا الرأس ديالهم هو اش. إذا اش كيشكل زاوية قائمة اللي قياس ديالها شحال؟ 90 درجة. مزيان. إذا نمشيو للكيسيون اللي موراها. قالوا لنا تخوازيام بيربونديكولار على بي سي. إذا العمودي على البي سي اون بي. دابا غنرسمو العمودي على البي سي ولكن في النقطة بي كيقطع لنا المستقيم أ سي في النقطة او. إذا قالوا لنا العمودي على المستقيم أ سي هو هذا كله. هذا المستقيم الأخضر كله عمودي على بي سي، ولكن فين؟ هذا اللي قالوا لنا في النقطة بي. إذا عمودي هنا في هذه النقطة بي كيقطع المستقيم أ سي. الرسم المستقيم أ سي كيتقاطع معاه في واحد النقطة اللي هي او. إذا كيتقاطع مع المستقيم أ سي اللي هو هذا بالأحمر، كيتقاطع معاه في النقطة في النقطة او. واضح. إذا رسمنا تقاطع ديال المستقيم العمودي على بي والمار من نقطة، العمودي على بي سي والمار من نقطة بي، عطانا النقطة او. إذا الحالة شنو هما؟ الحالة ديال المستقيم كيفاش داير المستقيم اش والمستقيم او بي اولا بي او. إذا بالعين المجردة كيبانوا بأنهم متوازيين، ولكن دابا هما قالوا لنا جوستيفي علل. إذا ثالثا غادي نديرو علل. اشنو غادي نقولوا في المعطيات؟ شنو عندنا؟ دونك غنقولوا اون في المعطيات. شنو عندنا في المعطيات؟ عندنا بأن المستقيم اش مالو؟ مستقيم اش بيربونديكولار على المستقيم بي سي. هادشي عندنا في المعطيات، هو اللي رسمناه المرة الأولى. فوالا. وعندنا عاوتاني شنو؟ عندنا بأن المستقيم بي او مالو حتى هو بيربونديكولار على البي سي في لو بوان بي، في لو بوان بي اللي كتنتمي اون بوان اون بي اللي كتنتمي لابارتيان نفس المستقيم اللي هو
ب. مزيان. اذا هذا عمودي على هذا حسب القاعده. غادي نكتبو دونك شنو غادي نقولو؟ غنقولو بان المستقيم اش مالو باراليل المستقيم ب. اذا هذا هو الجوستيفيكاسيون ديالنا. نوقفو حتى هنا، موعدنا في تمارين واحدين اخرين ان شاء الله. اذا تبارك الله عليكم، خليتكم على خير. ما تنساوش انكم تابوناو في لاشين وديروا لايك تحفيزي للقناه. كما كتحفزوا القناه كما كنعطيو المستحيل، وبارطاجيو الفيديو مع الاصدقاء ديالكم. السلام عليكم ورحمه الله تعالى وبركاته.